بسم الله الرحمن الرحيم، اهلا وسهلا بكم متابعينا الاعزاء، قناتكم قناة القوة للدفع الرباعي، حياكم الله. الان اليوم احنا في المرحلة الاولى. ايش قاعد تسوي في حياتك انت؟ يقول لك الباب ما يفك. ما شاء الله تبارك الله. انطلقوا الشباب. طبعا هنا مسرح الجريمة، هذا هو مسرح الجريمة. اطلع من هناك بدون double، انطلق، تعال هنا افصل ال double ونوفر اذا كنت مشغل double، واذا ما كنت مشغل double على طول. ايش حياتك؟ ما شاء الله ما شاء الله. انواع الدخاخين هنا تشوف، دخان اسود، دخان ازرق، دخان اخضر، كله شغال. ما شاء الله يا ايهاب، ما شاء الله يا ايهاب، الله يبارك لك. FJ stock، ما شاء الله تبارك الله ما شاء الله. لكزس، ايوه ايوه ايوه، شوف يديها فرامل ويشوف وراه اذا نوفر ولا ما نوفر. وهذا يا مسكين، يلا معليش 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 معليش، تحرك ابو فهد، تحرك ابو فهد، ما شاء الله يا ابو فهد. طبعا الموقع هنا شوية تعبان، لانه هنا الشمس تيجي فوق، ما شاء الله على المنظر، الشمس تيجي في الوجه فتعكس. يلا يلا يا ابو فهد، والله الهواء مرة جامد اليوم مرة، فان شاء الله ما يطلع صوت هواء، ان شاء الله ما يطلع صوت هواء في المقطع ان شاء الله. العب يا ايهاب، وينطلق ابو فهد بدون double، يدعس لها شوية فرامل عشان تاخذ العزم كامل. ان شاء الله يا ابو فهد، الله يبارك لك في حلالك يا ابو فهد. شكرا يا ابو فهد على التغبير الغير مقصود. طبعا هنا نقول الف مبروك لاخونا راجح، اشترى ما شاء الله، الله يبارك له الباترول حقي، اسال الله انه يعطيه خير ويكفيه شره. الف مبروك يا راجح، الله يعطيك خيره ان شاء الله ويكفيك شره، الله يسعدك ان شاء الله. وين طلق ساهر؟ ساهر ركب كفرات جديدة غير الدنلوب. وهذا ابو فهد ينطلق، ابو فهد مدحدر طبعا. ما شاء الله يا ابو فهد، ما شاء الله تبارك الله. كمل كمل يا الذيب، كفو وحش يا ابو فهد، ما شاء الله عليك. ما شاء الله، لا لا لا، الناس لا، الناس لا. ما شاء الله تبارك الله. ما شاء الله ماجد الشهري، ما شاء الله تبارك الله، ما شاء الله تبارك الله. هيا مال العز، ما شاء الله. في وحش ثاني هناك. ها شباب ال group، ابو ريان ومعانا ايهاب بال FJ. ما شاء الله يا ايهاب، ما شاء الله تبارك الله. ونرجع للشيخ ساهر. ما شاء الله تبارك الله يا ساهر، الله يبارك لك. ان شاء الله. اربط الحزام. ابو ريان ما شاء الله تبارك الله. ايش صار في ابو ريان قبل شوية؟ الحاج كفو والله انه كفو الحاج، بطل. ما شاء الله يا راعي الهايلوكس، هذا راعي الهايلوكس. ما شاء الله تبارك الله، والله تستاهل يا راعي الهايلوكس. لا يا مجرم يا مجرم يا مجرم، ما شاء الله تبارك الله. سوى صنفرة لللاند كروزر والجيمس. يتقدم راجح، درك ابو داريك يا ولد. والله تغبرنا اكلنا هوا. ايوه يا راعي، ها ها ها، شوف اعطاه يا الله. يا راجح يا مجرم. ايهاب ارمي يسار يا ايهاب، ارمي يسار يا ايهاب. نزل. ها ها ها. ايوه بس يرحم والديك. الطليس جاء. هاي يلا الشيخ انور. تقدم ابو ريان. ما شاء الله يا ابو ريان، ما شاء الله ما شاء الله. الله يبارك لك يا راعي الشاص، ما شاء الله تبارك الله. تستاهل ابو حميد، هذا تستاهل يا ابو حميد. احمد الجاني راعي الشاص، ما شاء الله يا ابو حميد. شايفك يا ايهاب، شايفك. حتفسخ كده يا طليس، حتفسخ. الله الله الله، ما شاء الله تبارك الله يا جماعة. بحرة ما شاء الله، كل ما لها يزيد الوحوش فيها ما شاء الله. الله يا عيال، ايهاب زبون، ايهاب، اي ايهاب زبون. لا لازم، الله يعينك ايهاب، قفل السيارة. والله انك تنجلد جلد، والله انك تنجلد جلد يا مسكين. بسم الله، افتتاحية. ريان، ابو ريان. جاء الطليس. شوف هذول كلهم ما يطيقوا شيء تويوتا. احمد راح فيها، احمد راح فيها. ما شاء الله ما شاء الله تبارك الله. جا جا جا, جا. بسرعة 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 بسرعة. والله انك اكلتها يا ابو نايف، والله انك اكلتها. ايش فيه؟ هذا يحيى حبيبي. يا ما شاء الله يا احمد يا طليس واقف هنا. ها ها يا انور. هاي انتبه قدامك، انتبه. اوه يا الله، والله يا الله، والله قاعد يصير اكشن. راح فيها، راح فيها. بسرعة النحشة بسرعة. تويوتا يستنى النيسان والنيسان تستنى التويوتا. ما شاء الله يا محمود. تعال يا طليس، ايش تسوي هناك؟ بعد بعد. ما شاء الله. لا تشيل همي، لا تشيل همي، روح. اكثر اسحبه. يوت بيبغى يقبعه. طبعا اخونا ماجد من خوفه يقول لي وخر عني. احمد بعد بعد بسرعة. احمد الله الله الله. ابو اصيل جزاه الله خير بيسحب ايهاب هناك. والله انور وقتها صح. مجنون انور. ما شاء الله، والله يا اسد، والله يا اسد. حي يا راجح، ما شاء الله. اعطيه اعطيه. انكو العيال، انكو كوي كذا، مكوي مستعجل. احمد بعد عن ماجد، بعد عن ماجد. يا ماجد الله يبارك. سحبوه ما شاء الله تبارك الله، الله يبارك ما شاء الله تبارك الله. الله يبارك لك يا مثنى، ما شاء الله يا مثنى، الله يبارك لك يا مثنى، ما شاء الله. وفى هذا العلم. ايش في قرم النفوذ؟ ليه؟ ليش كبست فرامل يا راعي الرانجلر؟ شوي شوي، يا سلام عليك، يا سلام، ما شاء الله ما شاء الله ما شاء الله، كفو يا راعي الرانجلر. حفلة كذا بسيطة وجميلة. يتقدم المنقذ. بالله انت شايف قدامك مع الواير، الله يبيض وجهك يا شيخ. ما شاء الله، الله يبارك الله يبارك، ما شاء الله. اذكروا الله يا اخوان، اذكروا الله يا اخوان، ما شاء الله تبارك الله، ما شاء الله لا قوة الا بالله. الله يعطيك خير ويكفيك شر. ما شاء الله تبارك الله. ها يا راعي الكامري الله يهديك، عانك الله يا راعي الكامري. إيهاب جالس ينفض الغبار. هي طريقة ترى جديدة ومبتكرة. ايوه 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 ايوه، يا سلام عليك ولد لعيب. يلا تعال وصلني.